چئو زور سان چئو سبحان الله. اڃا به دل سان چئو سبحان الله. دل سان سبحان الله چوندين نه ياد رکجانء رب زندگي جا گناهه به معاف ڪندئي ۽ الله توکي هميشه هدايت وارو رستو به ڏئي ڇڏيندو. واقعو ڪتابن ۾ ايندو آ، بزرگ بايزيد بسطامي رحمة الله عليه وٽ شهر جا ماڻهو آيا، چوڻ لڳس بزرگ صوفي ٿيو گهمندو وتندو آن، تنهنجي شهر ۾ هڪڙي بدڪار عورت آ، جن ماڻهن کي خراب ڪيو آ، تون بزرگ آن، صوفي ٿيو گهمندو ٿو وتين، ڪجهه نه ڪجهه محنت ته ڪر نه، ان کي برائيء کان روڪ ته سهيون نه. بزرگ چيو، ڀلا ڏيکاريو مان کي ان جو گهر. ڏيکاريو هي بدڪار جو گهر آ. بزرگ جو پيو ته چادر دروازي تي وڇائي پٿلي ماري ڪري ويهي رهيو. هاڻي جيڪو ماڻهو اچي ڏسن ته بزرگ دروازي تي ويٺو اٿس. حياء ۽ لڄ جي ڪري موٽيا وڃن پيا. شام تائين ڪو اندر ماڻهو نه ويو. بدڪار ته نوڪر کي چيو ڏس ته سائين ڇا ڳالهه آ، ڪو ماڻهو ئي نه آيو آ. ڏسي چوڻ لڳو، بزرگ ويٺو ٿي پٿلي ماريون. هر ڪو ان کي ڏسي ڪري موٽيو ٿو وڃئي. بدڪار نوڪر کي چيو. عورت بدڪار چيو نوڪر کي چئو ان کي، بزرگ اسان جي در تي ڇو ويٺو آن، اٿي وڃ، اسان جي روزگار تي لت ڇو ڏني ٿي. نوڪر وڃي چيو بزرگ کي، بدڪارو چوي ٿي اسان جي دروازي تون اٿي وڃ، اسان جي روزگار تي لت ڇو ڏني ٿي؟ بزرگ چوڻ لڳو نوڪر کي وڃ چئو ان عورت کي ته مان توکي روزگار تي لت نه ڏني آ، مان پاڻ توکي روزگار ڪمرائڻ آيو هئان. چي ٻيا بزرگ به ڀلي پيو. وٺي چيس، آيو بزرگ، تون ته غريب آن، هڪ رات جا به پئسا نه ڀري سگهندين. چي، گهڻا وٺندين؟ چي، هيترا. چي، هي پئسا ٿي، پر ڳالهه ٻڌ، رات جيڪو مان ڪم وٺانء نه، منهنجي مرضي هلندئي. چي، جڏهن تنهنجي حوالي آن، ته تنهنجي مرضي تي هلندم. رات ئي بزرگ چيس ٿو ڳالهه ٻڌ اڄ رات مان توکان برائي جو ڪم نٿو وٺان اهو ڪم وٺانء ٿو اٿي وضو به ڪر الله جي نماز شروع ڪر منهنجي مرضي آ نه مان جهڙو ڪم وٺان. بدڪارو چيو مان زندگي نماز پڙهي ناهي ڪيئن ٿيندي آ؟ چي نماز ڊگهي آ هڪدم سکي ڪونه سگهندين. باقي اهي لفظ پڪا ڪر، جڏهن سجدي ۾ وڃين ته چئجانء سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. بدڪار عورت اهي لفظ پڙها، پڪا ٿي ويس. بزرگ کي ٻڌائين، چي هاڻي سجدي ۾ وڃي سبحان ربي الاعليٰ شروع ڪر. بدڪار عورت سجدي ۾ وئي، سبحان ربي الاعليٰ شروع ڪيائين. بزرگ اها ڪنڊ ڇڏي ٻي ڪنڊ ۾ وڃي روئي ڪري دعا ٿو گهري، او منهنجا الله! منهنجي جيتري محنت ئي ڪري تنهنجي سجدي ۾ آندي ٿمانء، هاڻي اڳتي مهرباني ڪرڻ وارو تون مالڪ الله آن. بدڪارو جي اکين کان پاڻي وهي آيو، اٿي ڪري چوڻ لڳس، بزرگ! مان کي گناهن کان توبه تائب ڪراء، مان زندگي گناهه نه ڪندم. هن گناهه ڇڏيا، نيڪي جو رستو مليو، اها الله جي ٻانهي وقت جي ولي الله شخص تي گذري آهي. چئو زور سان چئو سبحان الله.